جی بالکل، بڑا افسوسناک سانحہ تھیا۔ ساݙے دوست ہن، بھائی ہن، اسد عباس شاہ ہک سیاسی اور مذہبی رہنما ہن۔ بس پچھلے کجھ عرصہ پہلے اللہ کوں پیارا تھی ڳیا، انہاں دی بہو پیارا تھی ڳئی۔ اور اے جیڑھا سانحہ، بیٹی ہئی، انہاں دی بیٹی، ساݙی بیٹی، ملتان دی بیٹی ہے، انہاں دے نال جو حادثہ پیش آیا، انہاں کوں مرڈر کیتا ڳیا۔ پہلے تاں اینکوں متنازعہ بݨاوݨ دی کوشش کیتی ڳئی، غلط اینکوں رنگ، لیکن الحمدللہ اے ناحق خون ہئی۔ پنجاب گورنمنٹ نے، بی بی مریم، ایں ملتان دی بیٹی نال کھڑے تھی کے انصاف دے وچ مدد کیتی، کوشش کیتی اور اللہ دی مدد نال ایں بیٹی کوں مرڈر کیتا ڳیا، مارا ڳیا۔ اور انشاءاللہ بڑے اچھے ساݙے افسر، سیف اللہ گجر صاحب ایس پی، بحیثیت ملتان دے، بحیثیت مظلوم اور بحیثیت ہک ظلم ہووݨ دے ناطے ساݙے ساریاں دی ہمدردیاں وی اسد شاہ بھائی دے نال ہن، اوں بیٹی نال ہن، ساݙی وی بیٹی ہے۔ انشاءاللہ جیویں اللہ نے مدد کیتی ہے ایندے ٹریس تھیوݨ وچ، ایویں ہی اللہ تعالیٰ ایں جیڑھے قاتل ہن انہاں کوں کیفر کردار پہنچاوݨ وچ اللہ انشاءاللہ۔ شروع وچ اساں خود پریشان ہاسے، کیونکہ اوں گھر نال ہک رشتہ تعلق وی ہے، ہمدردی وی ہے اور پچھلے سانحیاں دے وی ساکوں او غم ہئی۔ اور ول ایں حالات وچ پہلے تاں او انہاں لوکاں نے، تیز ملزم ہن جیڑھے سسرال ہن ثانیہ بیٹی دے، انہاں کوشش تاں کیتی اینکوں سیاسی رنگ ݙیوݨ دی یا اینکوں خودکشی ظاہر کرݨ دی، لیکن اللہ نے کرم کیتا ہے، پوری گورنمنٹ نال کھڑی تھی ڳئی اس بیٹی دے، انصاف کیتا انہاں کوں، اور انشاءاللہ اللہ دی مدد نال اور پنجاب گورنمنٹ کوشش کریندی پئی ہے اور ساݙی پولیس، قانون ہے، ہر جیڑھا ہے ظلم دا، ہر جرم دا ہک قانون وی ہے، اوندی سزا وی ہے۔ اصل تاں ڳالھ ہے کہ اوں سزا کوں کیفر کردار تک اوں مجرم کوں پہنچاوݨا۔ انشاءاللہ میں اے سمجھداں کہ ایسے درندہ صفت انساناں کوں، میں او ہک وکیل ہے، میں اینکوں ڄاݨداں جیڑھا اوندے نال، قاتل نال کھڑا تھی کے او پریس کانفرنس کریندا رہیے۔ ݙیکھو، ہک انسانیت دے ناطے ہی بندے کوں ہک اتنا بڑا ظلم اور کر کے، انشاءاللہ انہاں لوگاں کوں سزا ملسی تے باقی لوگاں کوں وی اے انشاءاللہ ڈر خوف پیدا ہوسی۔ معاشرے وچ جزا سزا دا سلسلہ ہوندا ہے نا، تے انشاءاللہ مجرم لوک جیڑھا ہے نا، او ول کوئی توبہ تائب تھیندے نے، انہاں کوں رپورٹ دے وچ جنہاں لوکاں دے او آئن، پازیٹو نشان آئن یا او ثابت تھی ڳئن، تے ڈیفینیٹ ساݙی پولیس ضرور کوشش کریسی، انہاں دی ضمانت ریجیکٹ تھیوݨیاں چاہیدیاں اور تھی سکدی ہے۔ اڄ تک سیاست دا کہ کوئی ٹھڳ، کوئی چور، کوئی ڈاکو، کوئی ظالم شخص میرے کول نہیں آندا۔ انہاں کوں پتہ ہے بھئی ایں معاملے تے میں سخت ہاں اور اے ساݙا اخلاقی فرض وی ہے اور انہاں لوکاں کولوں اساں دور رہوں، انہاں لوکاں دی ساتھ نہ ݙیوں اور مظلوم دا ساتھ ݙیوں، حق دی خاطر حق دے نال کھڑے تھی ونڄوں۔ او سیاسی بھاویں نقصان ہووے یا فائدہ، میرے رب دی ذات فائدہ۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم اساں موجود ہیں مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ۔ ملتان شریف دا ہک بہت بڑا سیاسی حوالہ، سابق ایم پی اے چوہدری عبدالوحید ارائیں صاحب موجود ہیں۔ آپ سابق وزیر وی ہیں، جیل خانہ جات۔ آپ دے نال گفتگو کریسوں موجودہ ایں ٹائم جیڑھا ایشو ہے وسبے دے حوالے نال، پاکستان دے حوالے نال، پنجاب دے حوالے نال آپ نال ڳالھ بات کریسوں۔ آپ دیاں محبتاں دا بے حد شکریہ کہ آپ نے اپݨے قیمتی وقت وچوں ساکوں ٹائم فراہم کیتا۔ سب توں پہلے ناظرین، اساں گفتگو والے پاسے ویندے پئے ہیں۔ ملتان 2 محرم کوں جیڑھا ملتان دے وچ ہک بڑا دردناک واقعہ تھیا، ثانیہ زہرا مرڈر کیس، اوندے تے ڳالھ بات کریسوں۔ دیگر جیڑھے وسبے دے نال جڑے ہوئے سوالات ہن، او وی کریسوں۔ السلام علیکم سر۔ جی، وعلیکم السلام ورحمۃ اللہ، بہت شکریہ جی، جھوک اور اس کی پوری ٹیم دا بہت شکریہ۔ سر، بہت شکریہ تہاݙا کہ تساں اپݨے قیمتی وقت چوں ساکوں ٹائم فراہم کیتا ہے۔ آپ مدینۃ الاولیاء ملتان شریف دی اگر اساں نون لیگ دی ڳالھ کرینے تاں ہمیشہ توں تساں ہک غریباں دی ڳالھ کیتی، مظلوم لوگاں دی ڳالھ کیتی اور خطے دے مسائل دے اُتے ہمیشہ توں تہاݙا مثبت ہک آواز بلند رہی ہے۔ جی، بہت شکریہ۔ بالکل، بڑا، جݙݨ وی ملتان نے ہمیشہ، اہلیان ملتان نے بڑی عزت نال نوازا ہے اور ہمیشہ اساں کوشش کیتی ہے کہ جیڑھا وی ساݙے تے اللہ نے عزت ݙتی ہے، اوندا بھرم، اوندا تقدس اور جو ذمہ داری ساکوں ملتان آلیاں ݙتی ہے، اوکوں اچھے طریقے نال نبھاوݨ دی ہمیشہ کوشش کیتی ہے۔ اور الحمدللہ، جتنی دفعہ وی اہلیان ملتان نے عزت ݙتی ہے، اساں وی کوشش کیتی ہے کہ ایں مٹی دے فرزند ہووݨ دے ناطے ایں مٹی دا حق ادا کیتا ونڄے۔ فرزند ہووݨ دے ناطے ایں مٹی دا حق ادا کیتا ونڄے۔ چوہدری صاحب، 2 محرم کوں ہک بڑا دردناک سانحہ تھیا کہ ہک سیاسی شخصیت دی بیٹی، سید اسد عباس شاہ دی بیٹی، جیندا مرڈر کیتا ڳیا اور ایں ٹائم پوری دنیا دے وچ ہائی لائٹ ہے۔ حکومت پنجاب وی ایندے تے ایکشن گھندی پئی ہے۔ جناب، ایں وقوعے کوں، ایں سانحے کوں کیویں ݙیہدن؟ جی بالکل، بڑا افسوسناک سانحہ تھیا۔ ساݙے دوست ہن، بھائی ہن، اسد عباس شاہ ہک سیاسی اور مذہبی رہنما ہن۔ بس پچھلے کجھ عرصہ پہلے وی انہاں دا بیٹا اللہ کوں پیارا تھی ڳیا، انہاں دی بہو پیارا تھی ڳئی۔ اور اے جیڑھا ثانیہ بیٹی ہئی، انہاں دی بیٹی، ساݙی بیٹی، ملتان دی بیٹی ہے، انہاں دے نال جو حادثہ پیش آیا، جو انہاں نال زیادتی تھئی، انہاں کوں مرڈر کیتا ڳیا۔ پہلے تاں اینکوں متنازعہ بݨاوݨ دی کوشش کیتی ڳئی، غلط اینکوں رنگ ݙیوݨ دی کوشش کیتی ڳئی، لیکن الحمدللہ اے ناحق خون ہئی۔ پنجاب گورنمنٹ نے، بی بی مریم، تمام ادارے ایں ملتان دی بیٹی نال کھڑے تھی کے انصاف دے وچ مدد کیتی، کوشش کیتی اور اللہ دی مدد نال اخیر اے ثابت تھی ڳیا کہ اوں بیٹی کوں مرڈر کیتا ڳیا، مارا ڳیا۔ اور انشاءاللہ بڑے اچھے ساݙے افسر، سیف اللہ گجر صاحب، ایس پی گلگشت جیڑھے ہن، انویسٹیگیٹ کریندے پئن۔ اور پنجاب گورنمنٹ، مسلم لیگ دی گورنمنٹ، مسلم لیگ دی گورنمنٹ ہووے نہ ہووے، بحیثیت ملتان دے، بحیثیت مظلوم اور بحیثیت ہک ظلم ہووݨ دے ناطے ساݙے ساریاں دی ہمدردیاں وی اسد شاہ بھائی دے نال ہن، اوں بیٹی نال ہن، ساݙی وی بیٹی ہئی۔ اللہ تعالیٰ امید ہے انشاءاللہ جیویں اللہ نے مدد کیتی ہے ایندے ٹریس تھیوݨ وچ، ایویں ہی اللہ تعالیٰ ایں جیڑھے قاتل ہن انہاں کوں کیفر کردار پہنچاوݨ وچ اللہ انشاءاللہ ساݙی مدد کریسی۔ شیخ صاحب، مرڈر تھیوݨ توں بعد ایف I R توں گھن کے فارنزک رپورٹ آوݨ تک ایکوں یعنی خودکشی دا رنگ ݙتا ڳیا۔ تساں کیا سمجھدے وے کہ جیڑھے ملزمان ہن انہاں دا کوئی سیاسی اثر رسوخ ہے یا مطلب کیا ہے کہ اے کیس کوں، ہک ایݙا وݙا کیس، ہک ظلم، جیویں کہ جناب نے بڑی خوبصورت ڳالھ کیتی کہ بیٹی بیٹی ہوندی ہے، او کہیں دی وی ہووے، تہاݙی ہووے، میݙی ہووے یا کہیں ایکس وائی زیڈ دی ہووے۔ جی، میں سمجھدا شروع وچ اساں خود پریشان ہاسے، کیونکہ اوں گھر نال ہک رشتہ تعلق وی ہے، ہمدردی وی ہے اور پچھلے سانحیاں دے وی ساکوں او غم ہئی۔ اور ول ایں حالات وچ پہلے تاں او انہاں لوکاں نے چلاک میکوں لڳدے نے، بڑے تیز ملزم ہن جیڑھے سسرال ہن ثانیہ بیٹی دے۔ انہاں کوشش تاں کیتی اینکوں سیاسی رنگ ݙیوݨ دی یا اینکوں خودکشی ظاہر کرݨ دی، لیکن اللہ نے کرم کیتا ہے، پوری گورنمنٹ نال کھڑی تھی ڳئی اس بیٹی دے انصاف دی خاطر، تے اللہ نے بے نقاب کیتا انہاں کوں۔ اور انشاءاللہ اللہ دی مدد نال اور پنجاب گورنمنٹ کوشش کریندی پئی ہے اور ساݙی پولیس انتظامیہ دا وی، میں پولیس دا وی شکر گزار ہاں کہ انہاں انتھک محنت کیتی ہے اور ایں جیڑھا اے ناحق ظلم ہئی یا ناحق قتل ہئی، اونکوں ٹریس کرݨ وچ انہاں نے، پولیس نے بڑی مدد کیتی ہے۔ چوہدری صاحب، اساں ہمیشہ توں ݙٹھا ہے کہ بہو ہی کہیں لے تاں سلنڈر گیس پھٹݨ نال مردی ہے، کہیں لے کچن دے وچ اڳ لڳ ڳئی، کہیں لے مطلب ایں طریقے دا۔ ایندے تے پراپر طور تے پنجاب حکومت قانون سازی کیوں نہیں کریندی کہ آیا کیا جیڑھی بیٹی دلہن بݨ کے ویندی ہے اور ول ظلم دے نال اوندی موت اور اوندی ڈیڈ باڈی آندی ہے، تے کیا مطلب ایندے تے پنجاب حکومت پراپر طور تے ایکشن کیوں نہیں گھندی؟ ݙیکھو، قانون وی ہے، اے قانون ہے، ہر جیڑھا ہے ظلم دا، ہر جرم دا ہک قانون وی ہے، اوندی سزا وی ہے۔ اصل تاں ڳالھ ہے کہ اوں سزا کوں کیفر کردار تک اوں مجرم کوں پہنچاوݨا، اسے طریقے نال انشاءاللہ میں اے سمجھداں کہ ایسے درندہ صفت انساناں کوں، میں او ہک وکیل ہے، میں ہی کوئی ڄاݨدا جیڑھا اوندے نال، قاتل نال کھڑا تھی کے او پریس کانفرنس کریندا رہیے۔ ݙیکھو، ہک انسانیت دے ناطے وی بندے کوں کجھ شرم حیا چاہیدا ہے کہ اتنا بڑا ظلم اور کر کے، انشاءاللہ انہاں لوگاں کوں سزا ملسی تے باقی لوگاں کوں وی اے انشاءاللہ ݙر خوف پیدا ہوسی۔ جیڑھے ویلے معاشرے وچ جزا سزا دا سلسلہ ہوندا ہے نا، تے انشاءاللہ مجرم لوک جیڑھا ہے نا، او ول کوئی توبہ تائب تھیندے، انہاں کوں سزا ملدی ہے، خوف پھیلدا ہے، تے او ول انشاءاللہ معاشرہ امن دا۔ اسد عباس شاہ کوں انشاءاللہ حق اور انصاف ملسی، ساݙی بیٹی دے قاتل ہن، انشاءاللہ ضرور کیفر کردار تک پہنچسن۔ سر، علی رضا ایں ٹائم جیل دے وچ ہے اور باقی ملزمان دی اڳلے 3 تاریخ کوں یعنی پیشی ہے۔ آیا کیا، کیونکہ ماشاءاللہ تساں وزیر وی رہے ہو، جیل خانہ جات، اور اوں توں بعد سیاسی طور تے میں ہمیشہ توں ݙٹھا ہے کہ چوہدری وحید صاحب دی جیڑھی نظر ہوندی ہے، او اپݨے انہاں لوگاں تے ہوندی ہے، ہمیشہ وسبے دے تمام مسائل کوں آپ بڑے قریب دے نال ݙیہدے وے۔ آیا کیا انہاں دی ضمانت کینسل ہوندی نظر آندی پئی ہے؟ کیونکہ فرانزک رپورٹ دے وچ باقاعدہ کافی سارے لوگ جیڑھے ہن، او فرانزک رپورٹ نے ڈکلیئر کر ݙتے ہن ملزم۔ ݙیکھو، جیڑھی رپورٹ دے وچ جنہاں لوکاں دے او آئے ہن، پازیٹیو نشان آئے ہن یا او ثابت تھی ڳئے ہن، تے ڈیفینیٹ، ساݙا قانون دے دائرے وچ رہندے ہوئے ساݙی پولیس ضرور کوشش کریسی، انہاں دی ضمانت ریجیکٹ تھیوݨیاں چاہیدیاں ہن اور تھیسن انشاءاللہ۔ او گرفتار تھیسن، انہاں کوں سزا ملسی۔ وسبے دے وچ ہمیشہ توں لوگاں دی ہک شکایات رہی ہے اپݨے سیاسی لوگاں دے نال، کیونکہ اساں ہمیشہ توں ݙٹھا ہے کہ ملزم جیڑھا ہوندا ہے، اوکوں ہمیشہ توں ݙٹھا ہے، خاص طور تے جیڑھی پٹی دے نال، جیڑھی دھرتی دے نال تہاݙی اور میری جوڑت ہے، کیونکہ اے ہک اولیاء کرام، اوصیاء کرام دی مٹی ہے۔ اتھاں جیڑھا سیاسی شخصیت ہوندی ہے، یعنی ملزم جیڑھا ہے، او ہمیشہ توں کہیں نہ کہیں سیاستدان دی سپورٹ گھندا ہے۔ تاں مطلب تساں ایکوں کیویں ݙیہدے وے بطور ہک سیاستدان؟ نہیں، میں اے ایز سچ میں نہیں سمجھدا۔ خاص کر میرا تاں وتیرہ رہی ہے اڄ تک سیاست دا کہ کوئی ٹھڳ، کوئی چور، کوئی ڈاکو، کوئی ظالم شخص میرے کول نہیں آندا۔ انہاں کوں پتہ ہے بھئی ایں معاملے تے میں سخت ہاں، اور یہ ساݙا اخلاقی فرض بھی ہے اور ساݙی ذمہ داری بھی ہے کہ انہاں لوکاں کولوں اساں دور رہوں، انہاں لوکاں دی ساتھ نہ ݙیوں اور مظلوم دا ساتھ ݙیوں، حق دی خاطر حق دے نال کھڑے تھی ونڄوں۔ او سیاسی بھاویں نقصان ہووے یا فائدہ، میرے رب دی ذات فائدہ، عزت ذلت میرے رب دے ہتھ وچ ہے۔ تے انہاں لوکاں دے کیفر کردار پہنچاوݨ کیتے۔